سلام تخطاتلتنا يدرار شو كما يكنيخوم كما يتخونو لو نقولنا الناس حاقا الناس زناقعن كمهرنا زخيل يزبالكو علالات كاباهم دما دمتة يزالكم قريبا لخو سلزي تانا مجمر على لومي كاب تسفانكيل كفلو استبحله تخطاتلنا يدرار شو سدد اللي يغتكون زي على الجادما از بزوح مهاريت كوينة سلزي رخبكو على ليو انت زناقع سلزي خونت نابهم كغربايا كم وترو ناتخطاتلكم ناتكم العلات سدولي زلهم كبرتي هابلي كتصلوا مغنياتو نسخات فلتو نسايت فلتو نسات فلتو هاني فلتو نانس فلتو نسخاتكم كيتفلتو تخولو سلازي هذا جزي ولا انت تدقمون دسا كان نجر حما غايكونن سلازي تجوكس دادولي انا هكا كم قراربو غيره ناباهم كمالسوم غاني قالات مالتيو سلازي نايلو معلالنا كجمر زي على زيانة عبد علاليا أنا عبد علالك كل جزء تعميو بزو نجر لبونا حزل سلزخونه أزي تعميو جرهنا زلو سلزخونه أجي حد حرستي سب أيونا كل عد مجشا خيدو نيرو عبد مجشا غنيو كملاس كله زك تقيمو بك بتعميك وانو كمزي وانا حاجاي أبزات ولو زنبرة زي نيرو سلزي بتعمل دقيمو أب حد بوتا بأبزك عرف يلو قربت لي كتلليلو أبتحت عباي دعرو تفلتوا تخوينكم عباي قربيا أبتحت يا يتسلل مالتي تحت سلالنا يتعروها مرة يتعون كتكذب تسلوا لي معناته بتجف قصر سلازلات حيبوك تحلف أي تخلني سلازا زيو مش زخونة سلال رغيبابا فتيل نرسون الله على جيرنات أما تحسب نير فجي نحسب خلو انتهيري وان فرياس لزنبرت هذا عرو ما فرق جيرا بزح فرق الليل يرنيرو مالتي يحسب ما مالت تايبل واي أتزنا يتفطر نجر سخجر ما كايبل ما هي تسي نختمها الدباغ شيء خيد نيرو هجي انت هايبل اسن زاد دباس كم حرك بتحت أسفح فيها حافي لا تطوع كتبل زي تخيل ونشتي أو يكا بتزا ما أدنى تدعرس أزي يعني دقا فترة كنساسي نسات تفوريو فرقن مسكم زي بلو كنت كلا دحرا جنس مزخول جفا مزخول جرما مزخول صنعتان حيلانسي فرناتاس كنس كندي كين سيلوس يجرم مالتي أملاخ نجرسي حد جزيس أملاخسي قربسي درابش نيريلو كم مرامر بدعوة فترة كحاسبن كبالحاتن يجمر مالتي جي كمنا حسبه بتشم زجر من أي فترة نجر بر دعردو كندز خلا كندز فرم توهبا دباغ بتاعت ندبا ذكر طبعا ندعروها خمس جفت بامبر يلو نات حساسبه بتشم دخام سلزنبرو أو يلي دكس مالتي جمس دكسه دكيسو خلو بزح فرا بسيلو سلزنبره حنت فرا طريلا أبزع جنبارنا عينو أفتك كباب كلتا عينو تهرمو مالتي بر إلو هايسن بتسمبيدو حفيلي تنس مالتي مستنس هجي تحيلا انت بل تراس تفر ناي دعروس وريدات تصنعو مالتي تحيلا اسكحسب أبي تمزقان كان تفتاري لكا سايتقاقني خاص خايلك أنسي سب كويني جاجز أني حنبري تي فرسي أبوتو يخاجر كذا لغا زيادة عروزي أس فرنات أنا يدباني يرندز خون حجي انتهي مقدفة الليني رايلو مانو زافرز يا ودي قاسي مغنيات الدبا ودي قابرسو ودي قالي راتا تقابلسي انتهي مقبر الطفل يتولى مالتي سلسي لكاس كل بقمتي خاجر كايو بعرس عبا يلا بتعطيها سب كوف قبل كتسلل غليو كندنا يدبا فرنتا غير كالاس تودي قوسي كمي جيرو تاي كترفلنا سبات أفتح كوف قبلو أي كلوني معناته كن دبان توري قوم قاتلون سلز خليلو نيش تيز جبر كاخا سبات كسلولوس كميت سلز خل في الكايلو كمزجني جمر كل جزء تستوعيلنا هج كميو تفترسي بزوج نجارات كتري خلها استفل عليه ملكعت حيزلو كت كمت كلها سلم انتهي كم قويني الكاتم تمر عمريخا سنتهي زس كم زقينو أنت بالتزاوري أكفح بالكاتمي كاجن نفس وكف نجر بعلامة ببلحي بعزيزي رقيق طبعا بستسرح نجري everything نشتي نجر كل نجر بعزيز تقنابرن عزيز تواسبن أن استفتر نجري انتهي بالكالوت كيلاتات ناي ليك أو انتنا بتكريستيان انتهي بلو نأملاخ مفلأ سهل ليه كان يبلو نأملاخ فلتة كتبلسي أدلاي كتريو أدلاي كونن يبلو هين تبل كايوم تفترة تمركت بلوخ تفترة أب تفترة لا أملاخ تتسبق أنا تفترة أيوة
كل نجارات قال نقشتو قال كل نجار ببوتو زحزة كل نجار كبسرعة زخيد سلازي تبغانا إذا على من زي من كراوز خونه تفطرون بمتمت رئيسي عبيتنا أملاخ كتريون كتجنزبون كبيرة يكونن يبلو سلازي كل جزء عبت تفطرو زلو نجارات تتملكيتنا اتناي تفطرو ناي أملاخ عبيتن سلطانين كإلتن أبو تزرجحون سفيرون نرغبو سلازي أملاخ زقبرت هذا عرض ما جرافيتي زبال حيل لو زسحب كند قال قرب تغير لا كد دبا قصد تغيرها كما يغير تشرافر تطوق قبل تشحيبو وينتي فرخي بس لخدغي وي تشنفر كودق سلازي ببع ما كان مريت متن لا وحزنا واحد فرنات هذا ما ينسو قصرنا تلك متن ابي بوتا بقيلا لا اب جمجم روبات بقول تخينا جف زباله قصلي ابرخا بوبوتات كما يزرح بوتات انتخونه ግን ቆጽሉ ከም ዝንእስ ኩሉ ነገር ብሪል ዌል ኢንጂነር ዝኾነ ነገራት ዝቆመ ምዃኑ ክንፈልጥን ከነስተንትን ተዘንትወና ስለዚ እቲ ኣብ ተፈጥሮ ዘሎ ዘይኮነ ጌጋ ናትና ጠመተ ጥራዩ ዘይገፍሐ ዘሎ ኢና ክንመሃር ንኽእል ካብዚኣ ዕላል ማለት እዩ እታ ካልአይቲ ዕላል እውን ካብኣ ፍልይ ኣይትብልኒ እያ እዚኣ ምስ ከምዚ ልቦና ዝተመርኮሰት እያ ሓደ ግዜ ሲ ሓደ ቅዱስ ኣጎስጢኖስ ዝበሃል ሓደ ዓብይ ሊቅ ናይ ቤተክርስትያን ዝነበረ እዩ ብዙሕ መፅሓፍቲ ዝፀሓፈ እዩ ሕጂ ዋላ ብፊሎዞፊ እውን ኣዝዩ ዝተፈልጠ ሰብ እዩ ነይሩ ኣጎስጢኖ ስለዚ ብዙሕ ብዛዕባ ስላሴ እቶም ዘይትፈልጥዎም ክርስትያን ብዙሓት ኣብ ስላሴ ኣምላኽ ሰለስተ እዮም ንብል ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ከምኡ ድማ ያ ኣብ ስላሴ ዝበሃል ሓደ ዓቢ ምስጢር ናይ ሃይማኖት እዩ ምክንያቱ ያ ኣብ እግዚአብሔር ንብሎ ወልድ ኢየሱስ መንፈስ ቅዱስ ካል ማለት ሰለስቲዮም ኣምላኽ እዮም ካና ንብል ስለዚ ብዛዕባ እዚኦም ይመራመር ነይሩ ማለት እንታይ እዩ ስላሴ ሓደ ኮይኖም ሰለስተ ኮኑ ሰለስቲኦም ድማ ሓደ ይኮኑ ከመይ ገይሩ ክኸውን ዝኽእል ፍፂምካ ክርዳእካ ዘይክእል እናበለ ይመራመር ነይሩ ኣበይ ከ ነይሩ ኣብ ገምገም ሩባይ ነይሩ ኣብ ገምገም ሩባ ሕጂ ብኡ እናተንቀሳቀሰ የስትንትን ነይሩ ከመይ ገይሩ ከም ክኸውን ክኢሉ ብኸመይ ከም ዝኸውን ክኢሉ እናበለ ይመራመር ነይሩ ብዛዕባ እዛ ኣርእስቲ ኣጋጣሚ ኣብቲ ንሱ ዝገብሮ ዝነበረ ሓደ ቆልዓሲ እንታይ ይገብር ነይሩ ንእሽተይ ዒላ ኳዒቱ ማይ ካብቲ ቀላይ እናምፀአ ብታኒካ ማለት እዩ ኣብታ ንእሽተይ ዒላ እሱ ዝኳዓታ ይግምጥል ነይሩ ከምዚ ዲጋ ንእሽተይ ገይሩ እናምፀአ የገብር ነይሩ ሕጂ ብኡ እናተመላለሰ ይሓስብ ማለት እዩ ከምኡ እናበለን የውርድ ይዲባ ሓሳባት ማለት እዩ እዚ ቆልዓ ኸ ይሰርሕ ከምኡ ካሱ እንጂ ድሕሪ ክንደይ ቀዊሉ ጠሚቱ እሱ ቆልዓሲ እንታይ ዝገብር ዘሎ ማይ ካብዚ ናብ ዝወስድ ዘሎ እንታይ እዩ ኢሉ ሕጂ ዝወደይ ድሓንዲኻ ከመይ ውዕልካ ኢሉ ሰላምታ ድሕሪ ምልውዋጥ እንታይ ዳ ትገብር ኣለኻ ይብሎ ማለት እዩ ዋ ኣነ ዳ ነዚ ቀላይሲ ነዚ ባሕሪሲ ኣብዛ ናተይ ዒላ ክግምጥሎ ይደሊ ኣለኹ ይብሎ ማለት እዩ ዋ ኣጎስቲኖ ገሪሙ ሰሓቅ መፂዎ ነዚ ባሕሪ ነዚ ኩሉሲ ኣብዛ ንእሽተይ ዒላ ናትካ ክትግምጥልሃ ትደሊ ኣለኻ ኢልዎ እዎ ከማ ክገብራ ይፀራ ኣለኹ ድሮ ከማን ሓያል ኣፍሲስ ኣለኹ ይብሎ እዚ ዳ እሞ ባሕሪ ክንምንታይ እናረኣኸዮ መወዳእቱ ዘይትሪኦ ዘለኻ ኣብዛ ንእሽተይ ስኻ ዝኹዓትካያሲ ከመይ ጌርካ ኢኻ ክትግምጥሎ ኢልካ ትሓስብ ከመይ ገይሩ እዚስ ክኸውን ኣይክእልኒ እዩ ምክንያቱ ንእሽተይ ስለ ዝኾነ ክምህሮ ኢሉ እዩ እዛ ዒላ ናትካሲ ንእሽተይ እያ ነዚ ኩሉ ማይ ኣብ ባሕሪ ዘሎ ክትሕዞሲ ኣይትኽእልኒ እታ መሬት ብምልኣ እውን ተኹዓትካያ ማይ ስለዝዓቢ ኣብኡ ክትሕዞ እውን ኣይትኽእልኒ ኢኻ ኢሉ ክገልፀሉ ይጅምር ወይ ቆልዓኻ ካብኡ ዝልብም እዩ ነይሩ ኣይ ድሓን ኢልዎ ካብቲ ንስኻ ተሓስቦ ዘለኻሲ እዚ ይቐልል ኢልዎ ረይወት ልቦና ብዛዕባ ስላሴ ከመይ ገይሮም ሓደ ኮይኖም ክልተ ኮይኖም ሰለስተ ኮይኖም እናበለ ዝሓስብ ዝነበረ ካብቲ ንስኻ ተሓስቦ ዘለኻ እዚ ይቐልል ምክንያቱ ኢልዎ እቲ ንዓኻ ዝፈጠረ ሰብሲ ብዛዕባ እቲ ንዓኻ ዝፈጠረ ኣምላኽሲ ኣብዛ ንሱ ዝፈጠራ ንእሽተይ ሓንጎል ጌርካ ክትበፅሖ ትፍትን ስለ ዘለኻ ካብ እሱ ነዚ ማይ ናብዚ ክግምጥሎ ይቐልል ኢልዎ ይበሃል እዚ ዕምቆት ናይ ስላሴ ወይ ዕምቆት ናይ ኣምላኽ ሓደ ግዜ ንመጣጠር ኢና ክንፈልጦ ንሕና ግን ሓደ ካብ ቢልየንስ ትሪልየንስ ፍጥረታት ናይ ኣምላኽ ክንዲዚኣ ከማን ዘይንኸውን ክንዲ ፍረ ኣድሪ እውን ኣይንኸውንን ኢና ንሕና ከም ሰብ ሓደ ሰብሲ ክንዲዚኣ ኢና እንትኾንና ብስ ተፈጥሮ ከመይ ጌርና ክንከውን ኣዝና ደቂቕ ነገር ኢና ደቂቕ ክነስና ግን ነቲ ዕቤት ናይ ኣምላኽ ክንፈልጦን ብቐሊሉ ክንገልፆን ክንርድኦን እሞ ከዓ ንኻልእ ከንረድኦን ንፍትን ማለት እዩ እንታይ ማለት እዩ እዚ ንሕና ንዕዑ ብርግፅ ክንፈልጦን ክመምዮን ኩሉ ነገር ጥልቀት ናቱ ንክንፈልጦ ዓቕሚ የብልናን ምክንያቱ
ክፋል ንእሽተይ ክፋል ናይ ተፈጥሮ ኢና ተፈጥሮ ብምሉእ እውን ዝፈጠረና በልና ኣምላኽሲ ከመይ ጌርና እታ ንእሽተይ ዓቕምና እታ ቁንጫል ዝኾነት ርእስና ንብሙሉእ ናይ ኣምላኽ ክትርድኦን ንዕምቆትን መዓሙቁን ናይ ኣምላኽ ተረዲያን ክትገልፀልና ንፍትን ስለዚ ከነስተውዕል ክንክላለና ሓደ ግዜ ኣሜን ኢልካ ዝኽየድ ብዙሕ ኣላ ብኣምላኽ ምክንያቱ ንኽትርድኦ ኣዝዩ ከቢድ ስለ ዝኾነ እታ ንሱ ዝፈጠራ ሓንጎልናሲ ብዙሕ ነገር ክትፈልጥ ትኽእል እንድያ ኩሉ ነገር ክትፈልጦ ግን ኣይትኽእልን እያ ዓቐን ኣለዋ ስለዚ ብዙሕ ግዜ ኣብ ናይ ኣምላኽ ነገር ውሽጢ ኣቲኻ ምምርማርን ምብልሓትን ኩሉ ግዜ ፀገማት ፈተናታት እዩ ዘብዝሓልካ ይብሉ ብዝኾነ ኣነ ናይ ሃይማኖት ሰባኺ ኮንኩን እታ ዕላል ግን ክሳዕ ክንደይ ናይ ኣምላኽ ዕቤት ንክትበፅሖ ብሓንጎልካ ከቢድ ምዃኑ እሞ ኣሚንካ ጥራይ ትኸዶ ምዃኑ እያ ትገልፅ ኣይሆፕ እምበር እዛ ዕላል እዚኣ ቁሩብ ትለይ ናይ ሎሚ ዕላላት ክልትየን ናይ ሃይማኖታዊ መልእኽቲ ዘለዎን ወይ ብዛዕባ ኣምላኽ ዕቤቱን ክእለቱን ዝገልፃ እየን ነይረን የቀኒየለይ ድማ ተምሰለትኩምለይ ማለት እዩ ከም ወትሩ እቶም ዕላላት ክሰድውለይ ትደልዩ ዘለኹም ኣብ ጆርጆ ድራር ወይ ኣብዚ ኢሜይለይ ክሰድውለይ ብትሕትና ይሓትት ናይ ሎሚ ዕላል ኣብ ዝተወድየን ኣለዋ ካልኦት ዕላላት ሒዘልኩም ክሳብ ዝቐርብ ተሓንቀኒ እዩ ቻው